السلام عليكم مes chers étudiants, نتمنى تكونوا في صحة جيدة في أحوال طيبة إن شاء الله تعالى. نتمنى لكم مزيد من التوفيق والتألق والنجاح. دونك بعد ما شفنا les équations différentielles la séance précédente, وقفنا على plusieurs détails concernant l'équation différentielle aussi حتى l'exploitation de l'équation différentielle. Donc au cours de cette séance, غادي نشوفوا la solution de ces équations différentielles ou كيفاش bien sûr exploiter la solution, surtout les figures et les graphes vont bien sûr représenter les solutions des équations différentielles. Donc aussi غادي نشوفوا réponse à la question اللي شفنا la dernière séance. Bien sûr كنا دوينا على la représentation ديال dUr sur dt en fonction du UR. غادي نشوفوا la réponse, غادي نشوفوا l'interprétation ديال هاد la courbe à la fin de cette séance. Donc suivez-moi jusqu'à la fin de cette séance. Donc premièrement, hadouma les équations différentielles les chna hom la séance précédente. Donc chna quatre équations différentielles, là je حقاش قلنا كاينين quatre variables, كاينين plus واحد deux variables اخرين, mais les équations différentielles ديالهم عندهم solution في le programme ديالنا. Sur قلنا ان هاد l'équation différentielle راه كتبدل, si on ajoute par exemple un autre condensateur ou bien un autre conducteur ohmique. Chna bien sûr ان هاد les équations différentielles يقدروا يتبدل la forme ديالهم si on ajoute soit un conducteur ohmique ou bien soit un condensateur le circuit bien fermé ou ada ou le circuit. Lorsqu'on met le condensateur branché avec le générateur, bien sûr qu'il n'a donné pas l'exemple au final, lorsqu'on ajoute par exemple un autre condensateur associé en série mais le premier condensateur, on a la forme de l'équation différentielle tbdlat باش ما يبقاش l'étudiant يحفظ واحد la forme donnée, donc il peut être orienté mais les différentes situations. Bien sûr, les exercices qui atteignent la solution de l'UC ou la de l'UR ou la de l'Q ou la de l'I, différentes méthodes. Nous allons voir des situations différentes ou bien sûr, nous allons voir les autres solutions. Donc, premièrement, nous allons voir la solution de l'équation différentielle. Bien sûr, nous allons voir l'équation différentielle en fonction de UC. Donc, je mets quelques notions concernant les conditions initiales et les conditions finales du circuit. L'imbdo, bien sûr, le traitement de la solution de l'équation différentielle en fonction de UC. Ou la méthode de Rendeurois, bien sûr, la solution de en fonction de UC. Bien sûr, on va la projeter là, les autres solutions de l'équation différentielle. Premièrement, avant d'entamer la solution de l'équation différentielle en fonction de UC, je veux mettre en évidence quelques notions de base, quelques notions très importantes concernant les conditions initiales et les conditions finales du circuit. Nous, bien sûr, كندوي على واحد لو جينيراتور كيما قلنا لا سيونس بريسيدونت, واحد لو جينيراتور انيسيالمون ديشارجي. اي دوزيام شوز هو اننا في لو كا ديال لا شارج دو كوندونساتور, حنا دابا اش كنديرو, كنشارجيو هاد الكوندونساتور. الكونديسيون ديال ان لو كوندونساتور اي ديشارجي انيسيالمون. دونك قبل ما نشوفو لا سوليسيون ندوي على لي كونديسيون انيسيال اي لي كونديسيون فينال دو سيركوي في هاد لي كونديسيون اللي قلنا. جو ريبيت ان هادشي هذا في لا شارج دو كوندونساتور, ou le condensateur est déchargé initialement. Il y a une méfie. Les conditions initiales, premièrement, la charge. Q, à quoi est égal? Nous avons bien sûr acheté les conditions initiales. Donc, nous avons un condensateur est initialement déchargé. C'est-à-dire un Q égale à 0 coulomb. Il est quand Q que c'est 0, bien sûr, UC, c'est-à-dire que c'est 0. Nous avons un Q égale à C fois UC. Donc, il est quand Q égale 0, chacun c'est UC, c'est-à-dire c'est 0. Maintenant, on dit UR, UR à T égale 0. À quoi est égal? On dit qu'il y a, bien sûr, E. UR, la tension aux bornes du conducteur ohmique égale à E. Pourquoi? Car UR plus UC égale à E. La loi des Mayer-Lichner, la séance précédente. Attention, cette loi est vérifiée à n'importe quelle date. Vous avez bien sûr une information très importante dans les exercices. Ça veut dire, on a comme exemple, on dit que AT égale 0, UC AT égale 0, ou E, mais on a un indice, on a une E constante. À un instant, E a une valeur. E constante, bien sûr, on a dit dans la séance précédente. On a une E
ou R ou C sont des paramètres, sont des constantes. Donc, constantes, ce que les variables, chna, la séance précédente, on a les variables, au moins les tensions UC et UR. Bien, maintenant UC à T égale 0. Je nous dis, UC à T égale 0, il y a une condition initiale, chaque fois c'est 0. Donc, Adam Chalia 0. Je prends l'IA, je prends l'IA UR 0 égale à bien sûr E. Maintenant, je trouve une quatrième variable, I. Les conditions initiales, il y a I à T égale 0. Est-ce que c'est où il y a? Est-ce que c'est où il y a E sur R? La loi d'Ohm. UR, est-ce que c'est où il y a R fois I? J'ai simplement utilisé la loi d'Ohm. Donc, ce que les variables font les deux? Les variables, oui, I. Alors, c'est une R une constante. I va variable. Il y a le bruit d'entrer dans l'indice. Quand on a UR à T égale 0. Il y a le bruit d'entrer dans l'indice, on va entrer dans I. On va dire I à T égale 0. Donc, باش عوضنا UR 0 عوضنا بR في I 0. Donc, R ما دخلناش ما درناش ليها لانديس 0. علاش؟ لأن R كونستانت. إذا باش عوضنا UR 0 عوضنا بR I 0. اش كتساوي بيان سور؟ هي E. Donc, I 0 اش كتساوي ليا؟ هي E sur R. Maintenant, on va traiter les conditions finales. Donc, Q في l'infini. هنا, bien sûr, في les conditions initiales, راهي T bien sûr égale 0. Les conditions finales, هي T égale bien sûr l'infini, bien sûr, c'est clair. Donc, Q, l'infini, je vais faire bien sûr, IC fois UC max. Je vais faire le Q maximal. Ou bien sûr, je vais faire la séance précédente. Je vais faire le flèche ascendant. Je vais faire UC en fonction de temps à T égale 0. Qui est l'allure? Avant 0, quand 0, ou à T égale 0, je vais 0. Je vais faire le donc, et là, bien sûr, augmenter. C'est UC max gna, ketkoun hiye E, dans le cas, bien sûr, la knachdemim, condensateur, wahed. Hiyad le cas, hadi, lettre dina. Donc, je n'ai hadi, UC max, raye, bien sûr, E. Il est qu'un handif le circuit, condensateur, wahed. Un seul condensateur. Ou bien sûr, hadi, gna l'échelon ascendant. Mais chez la représentation des solutions, des UC en fonction de temps. La représentation des solutions, ketkoun exponentielle, qui disait, jouey. Mais à dire à l'échelon. Ou bien sûr, la représentation, je ne sais pas, c'est 0 ou c'est 0. Donc, c'est l'échelon, représentation théorique, elle a la variation de UC. Et donc, AT égale 0, chaque fois UC, 0. UC égale 0. Après 0, lorsqu'on met l'interrupteur K dans la position 1, est-ce qu'il y a le condensateur? Il va se charger. Donc, est-ce qu'il y a la charge d'IELO? Qu'il y a la charge d'IELO. Donc, l'infini, est-ce qu'il y a la charge? L'infini, la charge atteint la valeur maximale. C'est ce que nous avons dit. Puisque nous avons mis l'infini, est-ce qu'il y a le condensateur? Alors, quand nous mettons l'interrupteur K dans la position de la charge, qui va être chargé? Et qui va la valeur maximale fait l'infini. C'est ce que nous avons dit. Et l'infini, Q, qui est égal à Q, Q max. Et d'après la loi Q, qui est C fois UC, il est dit maximal, UC va être maximal. Alors, les NC, maintenant, constant. Il y a les deux qui vont bien sûr varier, ou même les deux. Q et UC. Donc, le Q max, bien sûr, il y a UC max. Ou les gars, bien sûr, un seul condensateur, UC max, là, il y a E. Donc, Q max, je vais te dire, il y a Q l'infini, les bien sûr, il y a Q max, je vais te dire, il y a E fois C. UC l'infini, gna, il y a bien sûr E. Voilà. UR l'infini. Quand je vais la loi d'Yenne, gna UC plus UR égale bien sûr E. Alors, la méthode de travail, la loi des mailles. Très très important de loi. Donc, le guinna bien sûr UC l'infini plus UR l'infini ou E guinna bien sûr à constante. Bien sûr, le guinna de la loi est vérifié pour n'importe quelle date. Donc, très guinna 0 ou l'infini, vous la date T, aïe date, la loi la vérifier. Bien sûr, E, ma kandish l'indice, alèche, il y a une constante. Ma kandish 0 ou l'infini ou l'instant T. Bien. Donc, UC l'infini, j'ai que ça oui. UC l'infini, que ça oui. E, ou est-ce qu'il est qu'il est E, alors, le condensateur est totalement chargé. Et donc, à quoi est égal à UR? UR égale bien sûr 0. Parce que vous allez UC, l'infini, bien sûr, égale à E. Donc, UR chargé, c'est 0. Alors, il y a une hête UC, il y a une hête E, fait la date. Et donc, UR tend vers 0. Donc, UR égale à 0. Donc, UR ici égale 0. La phase finale de la charge du condensateur. Donc automatiquement I, chaque tsawi, ratsawi tia 0. L'an bien sûr UR, ce que tsawi R fi I. UR, bien sûr R
في اي الا كانت بيان سور او ار كتساوي 0 شحال غتساوي اي حتى هي غتساوي 0 وجيست هنا واحد بيتيت غومارك قبل ما ندوز لي سوليسيون لي زيكواسيون ديفيرونسييل كنلاحظ في كونديسيون انيسيال كيو او سي مالهم كيو او سي كانوا مينيمال اما في لا فاز فينال ديال لا شارج كيولاو ولاو ماكسيمال لي دو باغ كونتر او ار او اي كي كانوا في لي كونديسيون انيسيال كانوا ماكسيمال في لي كونديسيون فينال ديال لا شارج ولاو مينيمال دونك كتلاحظ بان كيو او سي سو كومبورت دو لا ميم مانيير انسي كو او ار اي اي سو كومبورت دو لا ميم فاسون علاش لان كيو او سي دابري هاد ليكواسيون سون بروبورسيونيل يعني يا اما كيتزادوا بجوج ولا كينقصوا بجوج و دابري بيان سور لا لوا دوم او ار اي اي سون اوسي بروبورسيونيل اذن لي دو فاكتور اما كيطلعوا بجوج ولا كينزلوا بجوج دوزيام رمارك هو ان لي فاكتور هادو سون اوبوزي هاد لي دو فاكتور سون اوبوزي مع هاد لي دو فاكتور وعلاش قلنا ان بيان سور هنا او ار ماكسيمال Pourquoi? لان اكبر طونسيون في لو سيركوي ديالك راه هو الطونسيون ديال الجينيراتور يعني او سي الا بغات توصل لا فالور ماكسيمال ديالها راه غتولي عندها لا فالور ديال الجينيراتور كان هذا الجينيراتور راه هو اللي كياليمونتي هاد لي دو ريسيبتور دونك لا سورس ديال الانرجي مين كون هو الجينيراتور سي بور سولا لي ريسيبتور ما يقدروش يفوتوا الجينيراتور اذا اكبر فالور يمكن يوصل ليها لا طونسيون ديال الكوندونساتور راه هي لا طونسيون ديال الجينيراتور واكبر فالور بيان سور يقدر يوصل ليها لا طونسيون دي كونديكتور اوميك هو ان لا طونسيون ديالو يولي كيساوي لا فالور دو لا طونسيون دو جينيراتور وهادشي بيان سور اللي وقع هنا الاو سي في لا فاز فينال ديال لا شارج شحال ولات كتساوي او سي كتساوي بيان سور او اللي هي لا فالور ماكسيمال ديال لا طونسيون في لو سيركوي كامل اللي هي بيان سور لا فالور ديال الجينيراتور اذا نقدر نجي هنا وندير هذه راه هي او ار ماكس او سي هنا نقدر نقول هذه راه هي او سي ماكس وبيان سور اي اكو ايتيغال من هاد لا لوا دوم ايش كتساوي هي او ار على ار مزيان اذا غنجي هنا رد معايا البال غنجي هنا وندير او ار سور ار بيان سور لا ريزيستونس مالها لا ريزيستونس كونستانت اذا اللي قلنا اي ماكس اش خاصني نقول هنا غادي نقول او ار ماكس و اي ماكس بيان سور نحاول ندير هنا ماجيسكول انسي او ار ماكس لان غروندور كيوصل الماكسيمال ديالو كيولي كونستانت ولا كان كونستانت خصنا نديرو ماجيسكول بيان دونك اوتوماتيكمون اي ماكس كتساوي هي او ار ماكس على ار و بيان سور شنو قلنا قلنا ان او ار ماكس هي او دونك هي او سور ار شنو هي لا فالور ديال اي اللي هي او على ار راه هي اي ماكس وهذه هي لا فالور ديال اي لي كونديسيون بيان سور انيسيال مو اوسي اي زيرو يعني لانتونسيتي دو كورون في لي كونديسيون انيسيال ا تي ايغال زيرو نقدر نسمي هذه اوسي U0. Attention au bord du conducteur ohmique, les conditions bien sûr initiales. Donc maintenant, il faut faire attention, très attention, les conditions initiales et les conditions finales du circuit. Maintenant, on va discuter à propos de la solution de l'équation différentielle en fonction de UC. Au Rambidob, situation numéro 1. Est-ce qu'il y a UC de T à quoi est égal? C'est A plus B exponentielle moins MT. La question qui se pose maintenant, on voit qu'il faut trouver les paramètres. A, B et M. C'est ça la question. Donc premièrement, mille qui voulait les paramètres. Le mot paramètre, je n'ai pas la séance précédente. Il n'a les paramètres, moi les constantes. Ou je n'ai les constantes, on met E, R et C. Donc il y a trois paramètres dans le circuit. Et dans le cas où les expressions de A, B et M en fonction de E, R ou C, alors je n'ai pas la séance les paramètres du circuit, je n'ai pas la E ou R ou C. Autre remarque, ou un certain étudiant qui a fait un A, ou B, ou M. Non, c'est juste des symboles. Donc, on se met à B plus A exponentielle moins MT. Ou on se met à bêta plus gamma exponentielle moins theta fois T. Juste des symboles. On bien sûr les paramètres d'une manière mathématique. C'est des symboles, mais on ne peut pas. Autre remarque, هو ان هاد ا نقدروا نلقاوها بلي كونديسيون فينال لانفيني او بيان نقدروا نلقاوها بالديمونستراسيون ماتيماتيك ياك اما هاد بي اللي هي الغروندور اللي مضروب في ليكسبونونسييل توجور كتلقاه بلي كونديسيون انيسيال ا تي ايغال 0 وبيان سور هاد لي رومارك كاملين اللي قلنا راه كونسيرنو ملي كيعطينا لا سوليسيون على هاد لا فورم حنا غنشوفو اوتر فورم كيتحط فيهم لا سوليسيون بيان سور كيبقى نفس البرينسيپ دو مانيير جينيرال غير حنا غنشوفو بليزيور سيتياسيون باش ليتيديون يتعود على لو ترافاي دونك غوندور لي بوحدو بلي كونديسيون فينال
الغوندور اللي مضروب في الاكسبونونسييل بلي كونديسيون انيسيال دونك هاد لا سوليسيون هادا ديال ان ايكواسيون بيان سور ديال ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو يو سي و ماتيماتيكمون بارلون ملي كنعطيك واحد ليكسبرسيون وكنقول لك هادا راه سوليسيون دو ليكواسيون ديفيرونسييل اش كدير انت تو سامبلومون كتمشي تعوضو في ليكواسيون غير بور سامبليفي لي شوز مع البال هاد يو سي هادي هاد يو سي هادي غنعوضوها انا ماشي عندي هنا عندي ديريفي ديال يو سي اذا شنو خصني ندير نمشي نحسب الديريفي باش تسهل عليك بيان سور لو طرافاي سير حسب الديريفي ديال هذا ياك وعوضو هنا بلاص ديريفي ديال يو سي وشد هاد ليكسبرسيون ديال يو سي ياك وعوضها هنا بيان سور هادي سمي اوبيراسيون ماتيماتيك لي هي سامبل بيان ماتنو اون كالكول دابور ديريفي ديال يو سي كما قلنا دونك عندي يو سي دو تي اش كتساوي كتساوي ا بلس بي اكسبونونسييل موان ام تي دونك ندخل الديريفي هنا دي سور دي تي وندخل هنا الديريفي دي سور دي تي فوالا بيان سور هنا عندي الديريفي ديال دو فونكسيون يعني ملي كيكون عندي اف بلس جي بريم راه هي اف بريم بلس جي بريم ها هي اف وبيان سور هذه هي جي دونك شنو غندير هنا غادي نقول دي يو سي سور دي تي اش كتساوي كتساوي دي سور دي تي ديال ا بلس دي سور دي تي ديال بي اكسبونونسييل موان ام تي بيان سور شنو قلنا على ا بي و ام ا و بي ام سون دي بارامتر يعني سون دي كونستانت دونك ديريفي ديال كونستانت غيساوي غيساوي ليا بيان سور زيرو اش بقى ليا هنا بقات ليا دي سور دي تي ديال بي اكسبونونسييل موان ام تي دونك حنا غاديين بشويه باش يكون داكشي اكسيسيبل وبيان سور كومبريهنسيبل ميتنو عندي ديريفي ديال كونستانت فوا فاريابل بيان سور دي سور دي تي راه هو ديريفي ساشون كو لو طون راه هو لو فاريابل بيان سور في المات كنقول لك اف بريم راه هي دي ديال اف سور دي اكس دونك كندير ديريفي دي يعني ديريفي دي هي ديريفي دو اف ساشون كو اكس هو لو فاريابل اذا حنا دابا اش كنديرو ديريفي ديال هاد الفونكسيون كامله ساشون كو لو طون هو لو فاريابل و بيسكو عندي هنا كونستانت فوا واحد غروندور فاريابل اش كنديرو الكونستانت كنخرجوه اش كيولي عندك كيولي عندك هي بي دي سور دي تي ديال اكسبونونسييل موان ام تي علاش خرجنا كونستانت شو غنت مثلا في المات عندك مثلا 2 اكس بريم شنو هي هي 2 بريم اكس بلس 2 اكس بريم دونك اش كان عندك هنايا في الديريفي كان هاد الديريفي هذا فيه كونستانت فوا فاريابل 2 بريم اش كتساوي 0 0 في اكس هي 0 مشى ليا هذا اش بقات ليا بقات ليا 2 اكس بريم هي 2 اكس بريم اذا اش كان عندي هنا كان عندي لو برودوي ديال كونستانت فوا فاريابل كلشي بريم دونك شكون اللي بقى في الديريفي اللي بقى في الديريفي هو لو فاريابل فينالمون شبقى في الديريفي بقى لو فاريابل وانتم في المات كتعوضوا اكس بريم كتعوضوه بواحد دونك انا اللي كيهمني هنا شنو هو اللي كيهمني هو انه عندك كونستانت فوا فاريابل كلشي بريم الكونستانت خرج من الديريفي ها شتي بقى بوحدو شكون بقى في الديريفي اللي بقى في الديريفي هو لو فاريابل هادشي اللي بقى لنا هنا عندي كونستانت فوا فاريابل اش داير كونستانت خرج من ديريفي بحال كيخرج دو قبيله من ديريفي كان ديريفي تاعي في البريم اش دارت دو خرجات شكون اللي بقى في البريم اللي بقى في البريم هي اكس اذا كنعرفوا اوسي ان اكسبونونسييل او لي اكس بريم شنو هي هي او لي اكس بريم اكسبونونسييل او لي اكس هادشي اللي غنطبق هنا غتولي عندي هي دي يو سي سور دي تي اش كتساوي هي بي ها هي اللي كانت عندك قبيله اولي اكس بريم هي هادي يعني هي موان تي بريم اكسبونونسييل موان ام تي دونك ملي كيكون عندك كونستانت فو فاريابل قلنا هي دو اكس بريم اش غتساوي في الاخر غتساوي ليا هي دو اذا كونستانت فو فاريابل اش كيبقى ليا فينالمون كيبقى ليا بيان سور الكونستانت اذا عندي هنا كونستانت فو فاريابل اللي هو لو طون في الفيزيك اش يبقى ليا غتبقى ليا كونستانت اللي هي موان ام بي اكسبونونسييل موان ام تي بيان سور انا بحال اللي قلت موان ام بي اكسبونونسييل بحال اللي قلت موان بي اكسبونونسييل علاش لان بيان سور الضرب راه تبادلي جوج في 3 راه هي 3 في جوج بيان سور بيان دونك شنو لقينا هنا لقينا دي يو سي سور دي تي دونك ميتنون شنو نعوضوا في ليكواسيون ليكواسيون ديالنا هي هادي يو سي بلس ار سي في دي يو سي سور دي تي ايغالا او دونك يو سي هي نعوضها نعوض يو سي هي ا بلس بي اكسبونونسييل موان ام تي بلس عوضنا يو سي ماتنون بلس اش بلس ار سي في الديريفي شحال لقينا الديريفي لقيناه موان ام
b exponentielle moins mt. Le tout ce qui est oui, qui est oui, bien sûr, e. Donc, juste nous dire, à votre uc, l'expression d'IA là, plus rc, aïa, ou duc à la dt, aïa. Ce qui est oui, c'est quand même, qui est oui, e. Donc, on a bien sûr, on a produit un charge de moins, non? Mais bien sûr, on a tiré à la donc on a plus b exponentielle moins mt. Là, bien sûr, on a produit un charge de moins, non? Tout le monde a moins rc, m, b exponentielle moins mt égale à e. Juste une petite remarque aussi, non? هو انه هاد الغروندور هذا هاد الغروندور هذا اللي غيكون ديما عندك هنا هو اللي بيان سور غتفاكتوريزي به ديما عقل على هاد غومارك مزيان هاد الغروندور اللي غيكون عندك هنا سماه بي اكسبونونسيال موان ام تي سماه تيتا اكسبونونسيال موان بيتا تي اللي بغي يسميه هاد الغروندور اللي غيكون عندك هنا ديما غتلقى راسك ملي توصل هاد ليطاب غتفاكتوريزي به يعني مثلا نعطيك اكزومبل حنا لا فورم تاني ديال السوليسيون غنشوفوه هو هذا مثلا يقدر يقول لك مثلا مثلا يقول لك او سي دو تي مثلا كتساوي ا فاكتور دو 1 موان اكسبونونسييل موان تي سور تو ياك نشر لي هادشي هذا غتولي عندك هي ا موان ا اكسبونونسييل موان تي سور تو اذا غيولي عندك لا فورم هذا هو ا موان ا اكسبونونسييل موان تي سور تو اش غيقول لك هنا غيقول لك مثلا تروفي ا اي تو trouver l'expression de a et to li kayemni ana hna wa hada remarque هو انك ملي غتكون غادي بالديمونستراسيون هنايا باش غتفاكتوريزي غنفاكتوريزيو بهذا اذا ديما هاد غروندور اللي فيه ليكسبونونسييل هو اللي غتلقى راسك فواحد سيغتان ايطاب في الديمونستراسيون كتفاكتوريزي به ديما متفقين دونك ديما الغروندور اللي مضروب في ليكسبونونسييل غتلقى راسك هذاك التيرم كامل غتفاكتوريزي به دونك كيف ما قلنا هنا يقدر يقول لك او سي دو تي يبدل لك لا فورم هادشي قلنا قبيله يقدر يبدل لك لا فورم ما يعطيكش هاد لا فورم هذا يقول لك او سي دو تي هي ا فاكتور دو 1 موان اكسبونونسيال موان تي سور تو ان شاء الله يا سيدي هادشي غتولي هي ا موان ا اكسبونونسيال موان تي سور تو اشنو التيرم اللي غنفاكتوريزي به ملي غنوصل لهاد ليطاب هادي غنفاكتوريزي به ا اكسبونونسيال موان تي سور تو بيان سور بغض النظر واش بلوس ولا موان اللي كيهمني انا هو التيرم غنفاكتوريزي بهذا بيان سور هادشي غيوقع هنا غنفاكتوريزي ب اكسبونونسيال موان ام تي هو اللي عندي انا في هذه الحاله هذه يلا اون فاكتوريز بار بي اكسبونونسييل موان ام تي فاكتور دو كوا فاكتور دو 1 هنا لان هذا غروندور في 1 هو هذا هنا فاكتور دو كوا فاكتور دو موان ار سي ام هاو بلس ا ها هي نجيب هذا هنا موان او كتساوي زيرو قلنا بيان سور ا بي ام سون دي بارامتر يعني سون دي كونستانت يعني هذا غروندور مالو كونستانت هذا غروندور مالو كونستانت وهاد بي مالا كونستانت شكون فاريابل هو هاد لو تيرم هذا علاش في لو طون ميتنون هنا اش غادي ندير غنشونجي لا بوزيسيون غتولي عندي هي بي فاكتور دو 1 موان ار سي ام اكسبونونسييل موان ام تي بلس ا موان او ايغال بيان سور زيرو دونك هاد الغروندور هذا كامل كونستانت غنسمي مثلا تيتا هاد الغروندور هذا فاريابل غادي نسميه ان وهاد الغروندور هذا نسميه بيتا maintenant on doit de manière purement mathématique donc quelle que soit la valeur de n appartient à r اش عندي عندي تيتا fois n plus بيتا اش كتساوي ليا زيرو donc mathématiquement parlant عندي تيتا fois n plus بيتا égale زيرو شكون غيساوي زيرو اللي غيساوي bien sûr زيرو هو تيتا et بيتا غيساوي ليا bien sûr زيرو علاش بيان سور حقاش هما لي كونستانت هذا كيساوي لي زيرو وهذا غيساوي لي بيان سور زيرو اما الاكسبونسي بيان سور ما يمشيش ليا زيرو اذا هاد ان مالا هاد ان ديفيرون دو زيرو علاش هو الفاريابل ديالنا دونك شكون غيساوي زيرو تيتا اي بيتا دونك شكون هي تيتا تيتا بيان سور هي بي فاكتور دو 1 موان ار سي ام اش كتساوي زيرو اي ماشي او اي اتونسيون ا moins e, est-ce que c'est ou 0. Bien sûr, variable, qui n'aime pas 0 ou lia n. Est-ce que nous avons dit que nous avons dit que nous avons dit les conditions initiales, mais que nous avons dit la démonstration. Et nous avons dit différent de 0. Donc, ce que nous avons dit 0, nous avons dit 0 à terme. Donc, nous avons dit 1 moins rc, m égale 0. Si nous avons dit positif, nous avons dit 1 qui est rc, m, nous avons dit m, il y a 1 sur RC, où nous avons démontré à la NAD le produit RC, a une dimension du temps liée à 1 sur
Taux 1, bien sûr A, égale bien sûr E. Donc nous avons trouvé que A égale à E et M, bien sûr, il y a 1 sur taux. Ce qu'il y a, il y a bien sûr B. B, il y a un cas les conditions initiales. Donc nous avons dit que nous avons dit UC à T égale 0. Et ce qu'il y a, bien sûr, il y a les conditions initiales ou les conditions finales. Les tafs qu'il y a, خاصك تكون ضابطهم وفاهم كل حاجه من جهه باش تبقى عاقل عليها. اذا او سي ا تي ايغال 0 اش قلنا كتساوي؟ قلنا كتساوي 0. علاش؟ لان الكوندوساتور انيسيالمون ديشارجي يلا غنشارجيوه. حنا دابا في لا فاز ديال الشارج ايغال 0 ايغال نعوض في لا سوليسيون. لا سوليسيون اللي حطينا شنو هو؟ هو ا بلس بي اكسبونونسيال موان ام تي. شحال قلنا كيساوي لو طون؟ قلنا لو طون ايغال 0. دونك نعوض هاد تي باش ب 0 غتولي عندي ام فوا 0 اكسبونونسيال 0 هو 1 1 في بي هي بي غتولي عندي ا بلس بي مالها كتساوي بيان سور 0 دونك بي سولو لي كونديسيون انيسيال شحال كيساوي هو موان ا اللي هي شنو هي اللي هي بيان سور موان او ماتنون نعوضو في السوليسيون اللي عطاونا عطاوني او سي دو تي ايغال ا بلس بي اكسبونونسيال موان ام تي شحال لقينا ا لقيناها او شحال لقينا بي لقيناها موان او اكسبونونسيال شحال لقينا ام 1 سور تو فاش مضروبه في تي نفاكتوريزي بو غتولي عندي او فاكتور دو 1 موان اكسبونونسيال تي في واحد هي تي سور تو هذه هي او سي دو تي سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال ان فونكسيون دو او سي ولا عقلتو بيان سور في لا سيونس بريسيدونت قلنا هذا هو لا فورم ديال او سي قلت لكم عقلوا عليه غنلقاوه في الديمونستراسيون هو او facteur de 1 moins exponentielle moins t sur taux, mais les qu'on a la solution de UC ou de Q, dit UC ou le Q, ce qui c'est la solution, qu'est-ce que la valeur maximale de la variable, facteur de 1 moins exponentielle moins t sur taux. Les n e fait le là, il y a la valeur maximale de UC. Quand Q, il y a la valeur maximale de Q, facteur de 1 moins exponentielle moins t sur taux. C'est la formule nouvelle de la solution de l'équation différentielle en fonction de UC. Ou bien sûr, il y a les projections à la solution, les quatre solutions qui nous ont. Nous avons quatre équations différentielles. Et là, nous avons deux équations. Maintenant, nous allons voir la forme autre de la solution. Nous allons dire maintenant, UC de T égale A facteur de 1 moins exponentielle moins T sur taux. Voilà la solution de cette équation différentielle. Donc, sachant que cette expression est une solution de l'équation, nous allons trouver l'expression de A et taux. De la même façon, regardez-moi. Première chose que nous allons faire, on va faire le dérivé. علاش عندي الديريفي ديال UC هنا شتي وهاد UC نعوض بهذا الشيء. دونك نحسبوا الديريفي يا سيدي DUC sur DT. كنمشي معاك بالتفاصيل بشويه هي دي sur DT ديال اش ديال A فاكتور دو 1 موان اكسبونونسيال موان T sur taux. A مالها كونستانت ديما كيقول لك هادو راه دي كونستانت او تو بيان سور كونستانت شكون الفاريابل راه هو تي الفاريابل هو تي يعني او سي فاري اون فونكسيون دو تي اللي كيخلي او سي فاريابل هو لو طون بيان دونك بويسكو كونستانت قلنا قبيله كان عندي كونستانت فوا الفاريابل اش كندير الكونستانت كنخرجوه ها هو خرجناه دي سور دي تي اش بقى ليا هنا بقات ليا ان موان اكسبونونسيال موان تي سور تو هنا عندي كونستانت موان الفاريابل اذا بيسكو ماشي ضرب اش كندير ليه هذا كيمشي ليا زيرو نخرج هذا الموا هنا غتولي عندي هي موا ا دي سور دي تي ديال اكسبونونسيال موان تي سور تو الديريفي ديال اكسبونونسيال كيف ما قلنا قبيله شنو هو غتولي عندي موا ا حطيتها شنو هو الديريفي ديال هذا في اكسبونونسيال ديالو دونك تولي عندي هي موان تي على تو بريم اكسبونونسيال موان تي سور تو الغاكل اللي قلنا قبيله بيان سور اكسبونونسيال ديال اولي اكس بريم راه هي اولي اكس بريم اكسبونونسيال اولي اكس بيان دونك عندي هنا موان موان يولي بلوس غتولي عندي ا تي فوا ان سور تو بريم اكسبونونسيال موان تي سور تو شنو درت هنا فرقت غير تي على تو فرقت غير تي على ان سور تو دونك تي فوا ان سور تو راه هي تي على تو بريم دونك عندي فاريابل في كونستانت اش كيبقى ليا 2 اكس بريم كتبقى ليا 2 اذا كيبقى ليا كونستانت اللي هو 1 على طو غتولي عندي 1 على طو في ا هي ا سور طو اكسبونونسيال موان تي سور طو هذه هي دي او سي سور دي تي نشد دابا هذا الشيء هذا ونعوضو في ليكواسيون ديفيرونسيال او سي اش كتساوي ها هي
هادشي نشرو اش كتساوي هي a موان a اكسبونونسييل موان t سور تو بلس r c في مضروبه في الديريفي شحال لقينا الديريفي في هذه الحاله لقيناه a سور تو اكسبونونسييل موان t سور تو اش كيساوي هادشي هذا كيساوي لي بيان سور e غير كنعوض في ليكواسيون ديفيرونسييل دونك ملي درنا البرودوي ديال هادشي هنا نشرناه اش لقيت لقيت هنا واحد موان a اكسبونونسييل اش قلنا على الكروندور قلنا ديما الكروندور اللي كيكون مضروب في ليكسبونونسييل هو اللي كتفاكتوريزي به غادي نفاكتوريزي ب a اكسبونونسييل موان t سور تو ها هي a اكسبونونسييل موان t سور تو وهو بيان سور اللي قاعد هي في سوليسيون وهذا بيان سور من جاني ملي درت الديريفي ها هو دونك ماتنو غادي نفاكتوريزي به فاكتور 2 هنا فاكتور دو كوا الموان 1 لان هذا الكروندور غادي نضرب في موان 1 يعطيني هذا مزيان هنا هذا الكروندور فاش مضروب مضروب بيان سور في ار سي على تو بلس ار سي سور تو هاد ا ها هي بلس ا وهاد او تجي هنا تولي موان او كتساوي زيرو دونك دي مانيير ماتيماتيك كيما قلنا قبيله شكون اللي غيساوي زيرو هذا غيساوي زيرو وهذا غيساوي زيرو دونك غادي نقول ليه بور كو ليكواسيون واش غادي نقول ليه غادي نقول ليه بور كو ليكواسيون وهاد الفراز هادي قولها حتى في الكال الاولى قبل ما ندير كيلكو سوا ان ابارتيان ا ار قبل ما دير ديك لوبيراسيون تما غادي قول لي هادشي دونك بور كو ليكواسيون ديفيرونسييل سوا فيريفيي سوا فيريفيي غتقول لي داكشي اللي قلنا باش نعاودو وغتقول لي دونك موان 1 بلس ار سي سور تو ايغال ا زيرو اي ا موان او ايغال بيان سور زيرو دونك اش كتساوي كتساوي بيان سور او هادي غتمشي هنا بيان سور تولي بوزيتيف اي هاد الكروندور هذا موان زان يمشي هنا ولي بوزيتيف تولي عندي ار سي سور تو اش كتساوي 1 تو في 1 هي تو غتولي عندي هنا هي تو مالها كتساوي ار فوا فوا سي دونك هذا دوزيام فورم اللي نقدروا نلقاو عليه بيان سور سوليسيون دو ليكواسيون ديفيرونسييل ولكن اش كتلاحظوا كتلاحظوا انك تما غادي بنفس البرينسيپ بما انه سوليسيون دو ليكواسيون ديفيرونسييل راه خصك تعوض في ليكواسيون ديفيرونسييل ما كاينش شي حاجه كثيره كنديروها دونك رد معايا البال فيما كيقول لك سوليسيون دو ليكواسيون ديفيرونسييل راه كتعوض في ليكواسيون ديفيرونسييل بيان سور كنخدم بيغمون دو مانيير ماتيماتيك لا علاقه له بالفيزيك هادشي هذا كنخدم باش بالمات وهذا الشيء بيان سور اللي قلنا في اوسي دير ليه بروجيكسيون على اي سوليسيون من هادو سواء او سي سواء او كيو سواء او ار سواء اي دو لا ميم فاصون كاتيك سوليسيون كدير ديريفي وكتعوض في ليكواسيون ديفيرونسييل باش كتسهل عليك الامور كتما غادي بشويه بشويه حتى كتوصل لي بارامتر علاش كنقول لك بشويه بشويه لانه كثير من التلاميذ كيتشكى من لي سوليسيون وبيان سور شي حوايج اللي هما ساهلين بساط غديرها دو فوا ولا تخوا فوا بوحدك بيان سور غيولي يجبد لك هادشي تري تري فاسيل دونك ماتنو نقدروا نجيو نعوضوا هنايا دونك او سي دو تي اش كتساوي لقينا ا اش كتساوي هي او دونك تولي عندك هي او فاكتور دو 1 موان اكسبونونسييل موان تي شحال لقينا تو لقينا هي ار سي سور ار سي وبيان سور هذا هو لا سوليسيون اللي لقينا قبيله كتلقى نفس السوليسيون بيان سور ماتنو غنديرو اون ليجير ديسكوسيون ا بروبو دي زوتر سوليسيون نشوفو بيان سور اوتر ميثود كومون اون بو اكسبلواتي لا سوليسيون ديال او سي ولا ديال كو بور بيان سور ديتيرميني لي سوليسيون ديال اي او ديال او ار بلا ما نديرو نفس لا فورم يقدر نعطيك لا سوليسيون دو اي او ديال او ار وغادير نفس لا فاسون انا شنو بغيت نوريك هنا بغيت نوريك اوتر تكنيك كيفاش تلقى لي سوليسيون دي زيكواسيون ديفيرونسييل دونك نو زافون تروفي كو او سي دو تي اش كتساوي ايغال ا بيان سور او فاكتور دو 1 موان اكسبونونسييل موان تي سور تو سي اون فو اكسبلواتي لا سوليسيون بور تروفي لا سوليسيون دو كو دو تي يعني لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو كو تو سامبلومون عندي كو دو تي اش كتساوي غتساوي ليا هي سي او سي دو تي سور لا رولاسيون اونتر كو اي او سي شنا دي لو ديبار دونك كو دو تي ديفيان ايغال كوا ايغال بيان سور سي فوا او سي دو تي اللي هي بيان سور هي هادي او فاكتور دو 1 موان اكسبونونسييل موان تي سور تو دونك بيان سور نقدر نكتب لا فورم ديال كو دو تي على هاد لا فورم هذا دونك هي او سي فاكتور دو 1 موان اكسبونونسييل موان تي سور تو بيان سور هادشي شفناه ودوينا عليه في لا سيونس بريسيدونت قلنا ان كو سوليسيون ديال كو وديال او سي كتلقى هنا اللي مضروب في 1 موان تي سور تو راه هو الكروندور ماكسيمال ديال هاد فاريابل دونك شنو هي او هي الكروندور ماكسيمال ديال او سي دو تي شنو هي او سي هي الكروندور ماكسيمال ديال كو دو تي كومون جو بو اكسبلواتي لا فورم ديال كو دو تي ولا ديال او سي دو تي باش نلقى لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو اي دو تي هو هذا نقول لي اي دو تي
اش كتساوي؟ كتساوي دي كيو دو تي سور دي تي. بيان سور كنعرفوا لا غولاسيون اونتر اي اي كيو، اي هي دي كيو سور دي تي. زدنا لانديس دو طون هنا غنزيدو بيان سور حتى في كيو. دونك اي دو تي اكوا ايت ايغال ايغال ا دي سور دي تي. وهادشي كيعطي لك في لي زيكزارسيس، كيعطيك مثلا سوليسيون ديال يو سي ولا ديال كيو، وكيقول لك اكسبلوات هاد سوليسيون بيان سور باش تلقى لا سوليسيون ديال اي دو تي بلا ما تعوض بيان سور في ليكواسيون ديفيرونسيال اون فونكسيون دو اي. غير من سوليسيون ديال كيو ولا ديال يو سي تلقى بيان سور اي دو تي بلا ما نعوضو هنا، بلا ما نعطيك اي دو تي كتساوي ا بلس بي اكسبونونسيال الى اخره. اش غادير؟ غتلقى اما يو سي ولا كيو، وتكسبلوات بيان سور لي زيكسبرسيون ديال يو سي ولا ديال كيو باش تلقى سوليسيون ديال ليكواسيون ديفيرونسيال اون فونكسيون دو اي اللي هو اي دو تي. دونك نعوض هنا كيو دو تي. شنو هي كيو دو تي؟ هي يو سي facteur de 1 moins exponentielle moins t sur t. E c constante, je vais vous dire que je vais vous dire que donc vais vous dire que E c d sur dt 1 moins exponentielle moins t sur t. Je vais vous dire que 1, 0 est constante. Je vais vous dire que je vais vous dire moins E c d sur dt d'exponentielle moins t sur t. Dérivé de l'exponentielle que nous avons, je vais vous dire i de t. I de t, ce que ça oui, il y a moins EC moins t sur t prime exponentielle moins t sur t. Quand tu as bien sûr 9 démarches, le moins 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 plus EC fois t fois 1 sur t prime exponentielle moins t sur t. Variable constante qui prend bien sûr constante. À tout le monde, il y a EC. On a bien sûr pratiqué 1 sur t. 1 fois EC, il y a EC. Là, t exponentielle moins t sur t. Tochna y est R fois C, donc tout le monde a EC, elle est RC exponentielle moins T sur T. Elle dit bien sûr I de T. Je vais lire C, mais à C, je vais lire E, elle est R exponentielle moins T sur T. Elle dit I de T. Ou bien sûr, on va faire une solution à autre méthode. Je vais vous dire que c'est l'exercice. Ou elle est gagnée, même que le calier est. اما كاين اوتر ميثود شنو ندير؟ نمشي لا لوا دي ماين. اش غادي نقول ليه؟ غادي نقول ليه يو سي بلس يو ار ايكال ا او. الا قلنا هنا يو سي دو تي غنقول هنا يو ار دو تي، وقلنا بيان سور هاد لوا دي ماين راه فيغيفي في اي انستون. بيان دونك يو ار دو تي اش غتساوي؟ تقول لي يو ار دو تي استاذ هي او موان يو سي دو تي. اذا هي او موان يو سي دو تي شنو هي؟ هي الكروندور. نعوضها هنا غتولي عندي هي او فاكتور دو 1 moins exponentielle moins t sur t. On sera chez nous, on a dit e moins e plus e exponentielle moins t sur t. Bien sûr, moins e fois 1, il y a moins e, moins e moins h, il y a plus. Je vais vous dire que je vais vous dire e exponentielle moins t sur t. Bien sûr, ur de t. Ou même ur de t, on va exploiter bien sûr i de t. Ur de t, est-ce que c'est oui? Que c'est oui, r fois i de t. Et dans i de t, je vais dire oui, il y a ur de t sur r. Et dans ur de t, il y a e exponentielle moins t sur t, elle est r. Ou est-ce bien sûr les règles? Maintenant, si on veut vérifier les conditions initiales ou les conditions finales, les règles, on va bien sûr la solution des équations différentielles. Maintenant, j'irai là. نعوض ا تي ايغال 0. انا بغيت اون سي في لي كونديسيون انيسيال. اون سي ا تي ايغال 0 باش نعوض لو طون نعوض ب 0. اكسبونونسيال 0 لان 0 سور تو هي 0. اكسبونونسيال 0 هي 1. 1 موانز 1 هي 0. 0 في او هي 0. اذا اون سي اش كتساوي؟ اون سي ا تي ايغال 0 ايغال 0. كيفاش لقيناها؟ بيان سور بلا سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال كتلقى نفس لي ريزولتا. بغيتي مثلا كو كو ا تي ايغال 0 غتعوض لي بيان سور تي ب 0. 0 سور تو هي 0. اكسبونونسيال 0 هو 1. 1 موانز 1 هي 0. 0 في او سي هي 0. اذا كو اش كتساوي؟ كو ا تي ايغا 0 ايغا 0. بيان سور هادشي اللي قلنا قبيله حنا في لي كونديسيون انيسيال. نفس الشيء غديرو في لي كونديسيون فينال. بيان سور هادشي غنوقفو عليه مزيان سورتو ملي غنديرو لا ريبريزونطاسيون ديال لي غراف. مشينا هنا مثلا، مشينا لاي ا تي ايغا 0. اي ا تي ايغا 0 تعوض لي تي ب 0. اكسبونونسيال 0 هو 1. اذا اش بقى لك هنا؟ بقى لي هي او على ار. واش بيان سور اللي قلنا في لو ديبار على لي كونديسيون initial dire i i a t égal 0 qu'on a i e à la r. Donc maintenant nous avons fini la séance hadi. On a plusieurs séances radim chilium maintenant parce que je vais bien sûr bien commencer avec mais dommage. Donc, bien sûr qu'on dit le maximum possible à pour les étudiants d'ali limite bien à distance. Donc la séance prochaine radim je vous fais la représentation graphique des solutions. Radim nous bien sûr à la
la représentation ديال dUR sur dt en fonction ديال ur. خلينا هاد البارتي هادي حتى للسيونس الجايه ان شاء الله. دونك ما تنساوش بارطاج ديال لي فيديو اوسي. توجور كنشكركم على المتابعه. دونك نتلاقاو ان شاء الله على المحبه دائما. السلام عليكم ورحمه الله وبركاته.